هو بملعب ويمبلي. ويمبلي؟ لا لا، احلى من ويمبلي هذا. احلى من ويمبلي. حبيبي. لا، بصراحة شيء جميل، وان شاء الله يكتمل بالفوز ان شاء الله. إن شاء خير، الصحة، يعطيكم العافية، الله يشرفكم، يا مرحبا، ما شاء الله عليك. والله كربلاء أول زيارة. العراق. خليج مراقب وياك، كنا على ملعب الميناء مال خليج. اللي داخل الزجاج راح تكون عندكم ضيافة والجلسه بين الشوطين. كاس اسيا صح؟ هذا قصته. هذا لما قال موعد مكان الجلوس يتحدد برشا. غرفة واسعة ما شاء الله. يعني اختيار يعني. هذا.